1979 اچ سٹوڈنٹس شامل تھئے سیاست اچ، سرائیکی سٹوڈنٹس فیڈریشن بݨی ہئی۔ اوندے بعد وت کوئی ٻیا طول آیا ہوسی، ہݨ اوں زمانے جیڑھے سٹوڈنٹ ہن، او کتھاں ہوسن؟ تساں وی ہک طول ہیوے، اساں طول آہدے ہیں کہ اے طول ڳیا تے وت ٻیا طول، بیچ دے معنی اچ آندے لفظ شاید۔ وت تساں 5، 8 سال بعد کتھاں ہوسو، وت ٻئے سٹوڈنٹس ہوسن۔ ہک سال پہلے پریشانی، صاحب رضا، اے ہئی جو جنریشن گیپ آ ڳیا سرائیکی موومنٹ وچ۔ اے 2 سال پہلے سختی نال محسوس تھیندا پیا، صرف 2 سال پہلے۔ تے 1 سال پہلے اے تھوڑا جیہاں مغالطہ ختم تھئے کہ نہیں ہے۔ اڄ ہݨ کافی خوش ہیں جو مطلب تساں موجود ہو۔ ہک شے جیڑھی بچ ویسی، او ہوسی کہ تہاݙے وچوں کیندے کیندے چیتے وچ کتلا کتلی درست ڳالھ بطور سرائیکی بینگ they ہوسی، اوہا کمے آسی۔ کوئی روزی اچ کتھائیں لڳا ویسی، کوئی کتھائیں لڳا ویسی۔ درست ڳالھ دے ݙو فائدے رہ ویندن اگر چیتے اچ کہیں دی پساؤں، کہیں دے نصیب، کہیں چنڳے استاد دی وجہ کنے، کوئی آپس اچ دوستاں دی ڳالھ بات دی وجہ کنے اتھاں ٻہہ ونڄے۔ ہک تاں او ناکامیاں محسوس نہیں تھیوݨ ݙیندی۔ صفدر کلاسرے دی ہݨے ڳالھ پئے کریندے ہاوے، ایں نوجوان کوں میں کوئی خوش قسمتی نال ڄاݨݨ دا موقع ملے۔ انرجی ݙیندی ہے، صحیح درست نالج جیڑھا ہے، او کافی طاقت ݙیندے۔ بندہ مونجھا نہیں تھیندا، مایوس نہیں تھیندا، حالات نال گزریندا رہ ویندے۔ ٻیا او کمے آندی ہے ولا اینہی سلسلے کوں اڳوں ٹورݨ واسطے۔ اساں سرائیکی لوک ٻنہیں دے پرسپشن اچ کافی کمزور ہیں۔ ہک وݙی کمزوری جیڑھی مشہور ہے، جیندا میݨھا ملدے، او ہے کہ اساں چوکھے ڈھکے ہیں، چوکھے موئے ہیں، چوکھیاں قربانیاں ݙتے سے۔ اچھا، اے ہک موضوع ہے۔ ساݙا اپݨا جیڑھا پرسپشن ہے اور اپݨے بارے اچ بندہ کݙاہیں وی چھوٹا پرسپشن رکھ نہیں سڳدا، جی نہیں سڳدا۔ رواداری اچ اساں من ویندے ہیں بھئی اساں کجھ نہیں سے۔ او اے ہے کہ اساں کافی سارے معاملے وچ ایں پورے ملک اچ ٻہوں ایڈوانس، ٻہوں اڳوں دے لوک ہیں۔ پرامن تحریک اگر دنیا اچ کوئی شے ہوندی ہے، لفظ تاں ہر کوئی آہدے پرامن، پیسفل موومنٹ، بھئی پیسفل موومنٹ کتھاں؟ وݙیاں وݙیاں قابل ذکر موومنٹاں، تامل ٹائیگر تباہ تھی ڳئے، ناں نشان کوئی نہیں۔ اساں لوکیں بھاویں کمزوری ہے تے بھاویں کوئی فلسفے تے سچ دا پتہ لڳا کھڑے، اگر دنیا اچ کوئی پچھے کہ پیسفل موومنٹ کیا ہوندی ہے، تاں میرے خیال ہے کوئی اوندا انعام، ایوارڈ ہووے تاں او سرائیکی کوں ملݨا چاہیے۔ ایندا ݙوجھا وی ہک ہے، اڳلے ݙیہاڑے اتھائیں کوئی سنگتیں کوئی 2 ہفتے پہلے ہک، اچھا، سرائیکیں دا اے وی ہے کہ کنٹینیوٹی کائنی، خیالات نویں نویں آندن، نویں نویں کم کرنے ہیں۔ غربت تے نکوہاں پن تے کمزوریاں ہن جو وت انہیں کوں اڳوں تے نہیں سے کر سڳدے۔ کوئی ہزاراں آرگنائزیشناں بݨین، ہک ہک واری بݨ کے بہترین خیالات ݙے کے ہسٹری کوں ختم تھی ویندن۔ کنٹینیوٹی کائنی ہوندی کہیں سرائیکی کم وچ، کیونکہ کنٹینیوٹی سرمائے نال آندی ہے، پیسے نال۔ اڳلے ݙیہاڑ ہک فورم بݨے، او بݨے اوں ایشو they اتے جیندا پاکستان اچ حالی لفظ وی زیادہ متعارف کوئی نہیں، ٻہوں گھٹ لوکیں کنے۔ او ہا کہ وائس اگینسٹ آبسکیورنٹزم، ہرو بھرو دی جہالت دے خلاف آواز۔ ہرو بھرو دی جہالت، ایندے اتے میں ٻہوں تھوڑا وقت گھنساں، لیکن او ذاکر فرمیندے ہوندن، توجہ چاہنا۔ او توجہ اے مطلوب ہے کہ پاکستان دا کئی مسئلے ہوسن، اے پھتھا اتھ کھڑے جو سارے مسئلے ہکو جہے آ ویندن، کیڑھے مسئلے کوں ہتھ گھتیجے، لہذا کوئی بریک تھرو نہیں پیا تھیندا، کوئی اڳوں تے نسے پئے نکل سڳدے اے ملک۔ ہک مسئلہ اے وی ہے کہ درست علم کوں بند کیتا ڳئے۔